بسم اللہ الرحمن الرحیم۔ پر نور رمضان ءِ لائیو ٹرانسمیشن ءِ تہا من عمران ملک رئیسی شمارا وش اتک کناں۔ گلیں چاروکاں، مئے مرچیگیں مراگش اسپیشل ٹرانسمیشن 21 رمضان سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ ءِ شہادت ءِ درگت ءَ۔ مرچیگیں مراگش ءَ ما سیدنا علی رضی اللہ تعالی عنہ ءِ فضیلت ءَ بیان کنیں، علمی فضیلت، تقوی اور حضرت علی رضی اللہ تعالی عنہ ءِ کہ پندل سازگ بیت، آئی ءِ شہید کنگ ءِ، آئی ءِ توکا بازیں انچیں گپ ہست اَنت کہ باز مردم مغالطہ ءِ شکار اَنت اور ہمشی ءَ ہمے پدا سبب جوڑ بیت، فرقہ پرستی یا ما بگوشیں کہ فرقہ واریت ءِ۔ اے ہم مارا المی ءَ زانگ لوٹی کہ سیدنا علی رضی اللہ تعالی عنہ ءِ قتل کیا کتا اور آئی ءِ مول و مراد چی بیتا۔ نہ صرف حضرت علی رضی اللہ تعالی عنہ، بلکہ سئے مردمانی ادا قتل کنگ ءِ سازش و پندل اڈ کنگ بوتا اور حضرت علی جو است، بدقسمتی چہ حضرت علی رضی اللہ تعالی عنہ اے پندل ءِ، اے سازش ءِ شکار بیت اور باقی آ دوئیں صحابی آر اللہ رب العزت ءَ رکینتا۔ اور گلیں چاروکاں، مرچیگیں مراگش ءَ انچو کہ من گوں حضرت علی رضی اللہ تعالی عنہ ءِ فضیلت ءِ درگت ءَ من گپ و تران کنیں۔ شما ہم اگر حضرت علی ءِ ذات اقدس ءِ متعلق اگر جستے ہستے یا رمضان ءِ درگت ءَ جستے، شما گوں ما ہم دیوان بیت کنیں تا لائیو کال ءِ ذریعہ۔ اور ہمے وڑا کہ چونکہ حضرت علی رضی اللہ تعالی عنہ ءِ پروگرام ءِ، تو مرچیگیں مئے مذہبی اسکالر واجہ شیخ علی ہم گوں ما ہمراہدار انت، پرچہ علی نام ہی انچو سبکیں نامے کہ ہر کس ءَ اے نام ءِ گنا اور اے پیمیں مردمانی گنا عشق بیت۔ تو مرچی واجہ علی زامرانی صاحب گوں ما ہمراہدار انت۔ انشاءاللہ ہمے راہشونی ءَ کہ حضرت علی ءِ سیرت ءِ حوالہ اور مئے دومی مہمان مئے گونڈیں براتیں واجہ یونس، واجہ وتی وشیں توار انشاءاللہ مئے دل ءَ منور کپ، وتی وشیں توار چہ مارا نعت ہم سنائینی۔ لیکن ایشی چہ پیش کہ ما حضرت علی رضی اللہ تعالی عنہ ءِ حوالہ چہ گپ و تران بکنیں، واجہ علی ءِ نیمگ ءَ برویں، ما واجہ یونس ءِ کرا رویں اور آئی ءَ گوشیں کہ آ وتی وشیں توار ءَ، وتی طوطی لسان آواز ءِ توکا مارا قرآن مجید ءِ چند آیات عطا بکن۔ جی واجہ۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعصر، إن الإنسان لفي خسر، إلا الذين آمنوا وتواصوا بالحق وتواصوا بالصبر. آمنت بالله، صدق الله العظيم. ماشاءاللہ، یونس ءِ توار وش ءَ ونتی، بلے بچا یک آیتے تو غصب کتے، آ تو نہ ونتے۔ واجہ پدا ایشی وانیتے تو گوشی دار کہ تو کجا غلطی کتا، پرچہ کہ اے مئے مراگش ءِ تہا ما یک دگرا چہ سکیں۔ واجہ وانیتی وتی توار ءَ تو گوش دار کہ تو کجا غلطی کتا۔ جی واجہ۔ تو میں مقابلہ ہی فرمائے گا۔ مقابلہ کہ تو نارمل بوانی، جی۔ ایز اے ناظرہ حساب ءَ تاکہ چوک سرپد بکائیں کجا۔ بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. ٹھیک ہے، یونس۔ جی، بی باز باز موقع ءَ مزنیں مردم بھی قرات کننت تو جاگہ جاگہ آیاں بے حال کننت۔ تو اے بھول و نسیان اللہ تعالی رب العزت ءَ انسان ءِ تہا مان کتا۔ بہرحال گونڈیں چک کہ آئی اپریشیٹ کنیں کہ وتی وشیں توار ءَ قرآن وانگ ءِ جہد و کوشست کت۔ جزاک اللہ او واجہ یونس۔ جی واجہ، حضرت علی رضی اللہ تعالی عنہ ءِ حوالہ ءَ گپ و تران بیگے اور تو گوں ما ہمراہدار ئے۔ تو سجناں چہ ساری ءَ اگر حضرت علی رضی اللہ تعالی عنہ ءِ کسان سالی ءَ من گپا بکنیں، چونکہ تربیت نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ کتا حضرت علی ءِ، اور گوشگ بیتیں کہ چکانی تہا اولی نفر ہمائیں کہ آئی ءَ ایمان آرتا۔ تو اے درگت ءَ مارا بگوشے کہ کسان سالی حضرت علی ءِ سیرت چے وڑ بوتا؟ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه وأتباعه أجمعين. أما بعد. علی رضی اللہ عنہ کہ آ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ چہ خلفائے اربعہ، چاریں خلیفہانی توکا نزیکتریں سیاد و وارثی حسابا بوتگ کہ آ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ناکوزتکیں۔ ابو طالبی چکیں، ابو طالب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ناکو بوتہ۔ و علی رضی اللہ عنہ ءِ بابتا کیتیں سیرت ءِ کتابانی توکا کہ مکہ ءَ یک زمانگے بلاہیں قحط سالی اتک و ڈکالے اتک، مردم نگیگیں جاورانی آماچ بوتاں۔ گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ نبوت ءَ چہ پیش، رسول اللہ صلی اللہ علیہ وسلم حمزہ رضی اللہ عنہ و عباس رضی اللہ عنہ ءِ کرا شت کہ چوشکہ ابو طالبی چک باز اتاں، یعنی جعفر رضی اللہ عنہ و عقیل رضی اللہ عنہ و علی رضی اللہ عنہ، کہ ما و شما ہر یکی یک چکی گچین کنیں و زوریں وتی کرا آہی ءَ رودینیں و آہی تربیت ءَ کنیں، چوشکہ مئے ناکو ابو طالبی بلے کوپگ کمکے ڈبہ سبکتر بی۔ گڑا جعفر رضی اللہ عنہ آ عباس رضی اللہ عنہ ءِ کرا آ زورگ بوت و ہمائی آئی تربیت و پرورش کو و عقیلی پرورش حمزہ رضی اللہ عنہ ءَ کو و علی رضی اللہ عنہ آ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ بہرا اتک و ہمائی آئی پرورش کو، آئی تربیت کو، خدیجہ رضی اللہ تعالی عنہا ءِ لوگا آئی پرورش بو و ہمے سوب ات کہ علی رضی اللہ عنہ کسانیں چکانی توکا یا کسانیں عمرے مردمانی توکا اولی مردم ات کہ آہی اسلام قبول کو۔ آئی ہم بنیادی وجہ ہمشہ کہ آ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہمراہ ات، ہماہی تربیت ءَ، ہنچو کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ کردگار کفار ءِ دیما یک شریں و جوانیں کردی ءِ واہند رسول اللہ صلی اللہ علیہ وسلم بوتگا، ہمے وڑا علی رضی اللہ عنہ ہم چہ آہی متاثر بوتگا، آہی راستگوئی ءَ، آہی امانتداری ءَ۔ و علی رضی اللہ عنہ بابت ءَ ای ہم کیتیں کہ وہدے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم غار حرا ءَ شو یا ایوکی عبادتیں جاگہاں شو، علی رضی اللہ عنہ ہم رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ گوما گون اتکو۔ پہ ہمے واسطہ وہدے کہ اللہ رب العالمین ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ نبوت دا، رسالت دا، اللہ رب العالمین ءَ نبی جوڑ کو، گڑا ہما اولی مردمانی توکا کسانیں عمرانی ءَ آہی ءَ علی رضی اللہ عنہ کہ 8 سال عمر ءَ روایتانی توکا کیتیں کہ علی رضی اللہ عنہ اسلام قبول کو۔ پدا علی رضی اللہ عنہ ءَ لہتے ہنچیں بلاہیں قربانی و ایثار ہستاں کہ تاریخ توکا اگاں ما راجدپترا بچاریں یا ما گوستا بچاریں، مارا اے وڑیں مثال سک کم، اے وڑیں درور مارا دیما کیتیں کہ بچار وہدے کہ کفار قریش ءَ دارالندوہ ءَ ہمے شور و صلاح کو کہ پرچا آہاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ چونائی ءَ و قرآن مجید توکا شو اقرب و انذر عشیرتک الاقربین کہ تو یعنی دین اسلام ءِ پیغام ءَ، دین اسلام ءِ دعوت ءَ اول سرا وتی ہما نزیک و گورے مردم کہ تئی سیاد و وارث ءَ ہماہاں دیگ ءَ شروع بکن۔ پدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ اول سرا وتی مردماں کہ دین اسلام ءِ دعوت دا آہانی توکا علی رضی اللہ عنہ اولی مردم ات کہ آئی دین اسلام قبول کو۔ یعنی دین اسلام مکہ ءِ توکا شنگ بوان ات۔ کفار قریش ءَ خطرہ محسوس کت کہ مئے ہما پت و پیرکی کہ دین ہستیں، آ چہ ما پہکا ختم بیت و ہلاس بی و چونائی ءَ مئے ہما قوت و طاقت کہ مارا گونیں کفار قریش ءَ، آ ہم خلاص بوگ ءِ آہاں گمان بو۔ پہ ہمے واسطہ آخرا ہمے آہاں شور و صلاح کت کہ ہر قبیلہ ءِ درہیں مردم آہاں جمع کتاں و دارالندوہ ءَ ہمے شور و صلاح بو کہ ما رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ اے درہیں قبیلہ ءِ مردم ہور بیں و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ قتل ءِ یا آئی جان ءَ نقصان دیگ ءِ جہد و کوششے آہاں کو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چوش کہ وحی ءِ مالک ءَ جبریل امین علیہ الصلوۃ والسلام رسول اللہ صلی اللہ علیہ وسلم آہانی اے پندل کہ آہاں سازتگ ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ قتل ءِ آئی ءَ آورت و سر کو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گڑا ادا اے قربانی ءِ جاہ ءَ، ایثار ءِ جاہ ءَ، بلکیں تو بگوش کہ وتی جان ءِ ندر کنگ و فدا کنگ ءِ بندات کہ اگاں بوتا تاریخ ءِ توکا گوستا گڑا آ علی رضی اللہ عنہ ءَ کتا کہ علی رضی اللہ عنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ وتی بستر ءِ سرا واپینت کہ تو ہمدا بوپس و چادر ءَ بردے، دانکہ آ ہمے سرپد بنت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمدا وپتا و رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ مکہ ءَ دراتک۔ یعنی اے قربانی ہم علی رضی اللہ عنہ ءِ حصہ ءَ آتک، بلکیں اسلام ءِ یا تاریخ ءِ کہ آ وتی جان ءِ ندر کنگ، چہ اے بلاہیں خطرہ ءِ گپے ءَ کہ آ نیمگ ءَ شور و صلاح بوتہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ قتل ءِ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ جان ءِ نقصان دیگ ءِ، و علی رضی اللہ عنہ اے جاگہ ءَ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ بستر بوتہ، ہمدا آئی ءَ وپسیت، ہمدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ حکم داں بوپس، آ اے یعنی خطرہ ءَ محسوس کن، آ زانت کہ بوت کت کن من ادا کشگ بباں، من ادا شہید کنگ بباں، بلے پدا ہم علی رضی اللہ عنہ، چوش کہ علی رضی اللہ عنہ شجاعت ء، دلیری ء، آئی یک مطلب شیں درور نیست، یعنی ہر اگاں ما مثال دیگ لوٹیں شجاعت ء و دلیری ء، علی رضی اللہ عنہ ضرور ما درور و مثال دیں۔ بالکل، گل چاروکاں ما بچاریں کہ ادا حضرت علی رضی اللہ تعالی عنہ چونکہ لوگے نزیکیں مردم ات و نبی کریم صلی اللہ علیہ وسلم ء آ وتی جاگہ ء واپینت، تو وہدے کہ قربانی دئیگ گپ بیتیں تو ہمیشہ نیکیں مردم وتی لوگے مردمانا دیما کننتے، بلے اگر نپ و تاوان ء اگر گپ بیت تو ہمیشہ درآمدیں مردماں جو استے دیما کنن کہ باندا روچ اے گپ جنگ مہ بی کہ بچا لوگے مردم نوازینگ بیتگاں۔ تو ادا ہما مردم کہ اے واقعہ کہ واجہ علی ء مارا گوشت کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم وتی بستر ء سرا حضرت علی رضی اللہ تعالی عنہ واپینتا، تو ادا مارا اے گپ اکثر ما گوشنتے کہ اے نشانی بیتا تاکہ اولی خلیفہ حضرت علی رضی اللہ تعالی عنہ کنگ بہ بی، آئی نائب اے وڑ، اے گپا دلیل دیں، لیکن ادا ما ہمے گپا بطور دلیل گوشیں کہ سکیانی واسطہ وتی نزیکی مردماں دیما کنگ اور وشیانی توکا ہما کہ مردم حق کہ ہما مردم یعنی کہ ما بگوشیں کہ بزرگی حوالہ یا ما بگوشیں کہ آئی صداقت حوالہ آئی دیما کنگ، تو ادا جو استے ہما مردم کہ آئی حق کہ ہمائی دیما کنگ اور ہما نزیکی مردم آئی سختیانی دیمپان کنگ، اے نیکی مردمانی شیوہ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم وتی اسوہ چہ مارا ہمے پیش داشتا۔ تو یک مزنیں جوابے ہما مردمانا کہ اے واقعہ بیان کنا بطور خلافت حقدار حیثیتا۔ جی واجہ یونس کرا رویں کہ آ نشتہ، آئی وشیں توار اشکنیں کہ وتی وشیں توار نوں مارا چے اشکنائینی۔ جی یونس، چے اشکنائینگے مارا؟ مرچی ما شمارا کلام اشکنائیں رمضان ء۔ بالکل، تو عطا بکن، لیکن آئی چہ پیسر بارگاہ رسالت مآب صلی اللہ علیہ وسلم و درود شریف، اللہم صلی علی محمد و آل محمد، اللہم صلی علی محمد و آل محمد۔ بشکنیں۔ صلى الله عليك يا رسول الله، وسلم عليك يا حبيب الله. الله، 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 رحمتانی ماہ، برکتانی ماہ، رحمتانی ماہ، برکتانی ماہ، اتک رمضان ماہ، رحمتانی ماہ۔ آ مسلماناں اتکا حاجتانی ماہ، آ مسلماناں اتکا حاجتانی ماہ، اتک رمضان ماہ، رحمتانی ماہ۔ اللہ، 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 اللہ۔ مومنا دارے روچگ و وان نماز، رب رحمت شمارا کنت شوا۔ بیا گناہگارا جنت کے دنت آواز، بیا گناہگارا جنت کے دنت آواز۔ ماہ رمضان چیرا برے اشتراز، اتکا اتکا پدا نیکیں ساہتانی ماہ، اتکا اتکا پدا نیکیں ساہتانی ماہ۔ او مسلماناں اتکا حاجتانی ماہ، او مسلماناں اتکا حاجتانی ماہ، اتکا رمضان ماہ، رحمتانی ماہ۔ اللہ، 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 رحمتانی ماہ، برکتانی ماہ، رحمتانی ماہ، برکتانی ماہ۔ اللہ، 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 چمانی نورے مئے ساہ و جان، ہمے ماہا بیتا نازل پاکیں قرآن۔ رب دریں نبی ءِ شریں مہمان، رژنائیں زمین، رژنائیں آسمان۔ پرنوریں بچارا غتانی ماہ، پرنوریں بچارا غتانی ماہ، اتکا رمضان ماہ رحمتانی ماہ۔ او مسلماناں اتکا حاجتانی ماہ، او مسلماناں اتکا رحمتانی ماہ، اتکا رمضان ماہ رحمتانی ماہ، اتکا رمضان ماہ برکتانی ماہ۔ اللہ، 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 اللہ۔ باز وش، ماشاءاللہ، اللہ پاک برکت بدا۔ جی گلیں چاروکاں، رمضان ماہ واقعی، اے وہدے کہ واجہ جنگ ءَ بالکل معنی توکا نوسٹیلجیا کنڈیشن بیگ ءَ کہ جلدی جلدی رمضان روگ ءَ اور مردم جو استیں فکر کن کہ ما چی اعمال کمائینتا اور چی ایر کتا پہ وت توشہ آخرت، اور پدا گوشن کہ وتی وقت ءَ قیمتی بہ بنائینے، گیش ءَ چہ گیش اعمال ءِ نیمگ ءَ رجوع بکنیں تاکہ قرب خداوندی حاصل بہ بی۔ ادا وہدے کہ عبادت ءِ گپ بئیگ ءَ انت تو حضرت علی رضی اللہ تعالی عنہ ءِ زہد و تقوی ءِ گپ ءَ جنیں کہ حضرت علی رضی اللہ تعالی عنہ ءِ زہد و تقوی چے پیم بیتا واجہ؟ علی رضی اللہ عنہ، بچار انچو کہ ما وتی ساری گپ کہ جتاں کہ علی رضی اللہ عنہ ءِ تربیت کہ وہدے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ لوگا بوتا کہ آ اللہ رب العالمین ءِ نبی ایں، اللہ رب العالمین ءِ رسول ایں، و آ پیش چہ اسلام ءَ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ تربیت ءَ باز متاثر بوتگ ات و اسلام قبول کو۔ علی رضی اللہ عنہ آہی زہد، آہی تقوی، آہی ورع، آہی زندگی توکا چو روچ ءِ وڑا پدر و ظاہر ءَ کہ آہی فیصلہ بہ باں، آہی قضا بہ بی، آہی حکمت بہ باں، آ درستینانی بابت ءَ سیر ءِ کتابانی توکا، تاریخ ءِ کتابانی توکا آ شری سرا گیشینتگ و مارا گوشگ بوتگ، حتیٰ کہ صحابہ کرام ءَ ہم اے بابت ءَ وہدے کہ علی رضی اللہ عنہ ءِ آہی علم ءِ، آہی زہد ءِ، آہی تقوی ءِ بابت ءَ گپ جتا، حتیٰ آہاں ہم ہمے گوشتگ کہ مئے توکا اگاں قضا ءِ توکا ماہرتریں مردمے ہا، آہی توکا تقوی و ورع ءِ اگاں آہی توکا شرترینے ہست، صحابہ کرام ءَ ہم اے وت گواہی داتگ کہ اقضی الناس منا، کہ آ مئے توکا قضاء ءِ معاملہ و حتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ بندات ءَ اگاں وحی ءِ کہ نبشتہ کاری یا نبشتہ کنگ ءِ حکم کدا، علی رضی اللہ عنہ و چونائی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ ہما مردم گچین کتگ انت کہ آہانی توکا اے تقوی، آہانی توکا ورع، آہانی توکا زہد، آہانی توکا عبادت و چونائی ءَ اللہ رب العالمین ہم اے وڑیں بلاہیں منصباں، اے وڑیں بلاہیں منزلتاں ہما مردم ءَ داں کہ آ گوں اللہ رب العالمین ءَ قریب ءَ، گوں اللہ رب العالمین ءَ نزیک ءَ۔ و پہ ہمے واسطہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ علی رضی اللہ عنہ بابت ءَ گوشتہ کہ لا يحبه الا مؤمن ولا يبغضه الا منافق، کہ علی رضی اللہ عنہ ءَ ہما مردم کہ آ مومنی، ایمانداری، آہی ءَ ایمان ہست، آ گڑا چون کن، علی رضی اللہ عنہ گوں مہر کن، آئی ءَ محبت بی، گوں علی رضی اللہ عنہ آئی دوستی بی، آئی ءَ گوں یک ہمگرنچی گوں علی رضی اللہ عنہ بی۔ بلے ہما مردمے کہ آ منافقی، آئی دل توکا نفاق ہست، گڑا آ علی رضی اللہ عنہ گوما بغض کن۔ یعنی علی رضی اللہ عنہ یک معیارے جوڑ کنگ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایر کنگ آئیں کہ اگاں ہر کسی ءَ علی رضی اللہ عنہ دوست داشت، علی رضی اللہ عنہ گوما محبت کو، ہما محبت کہ دین اسلام ءَ آہی جواز داتا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ زندگی ءَ پیش داشتا۔ اے مبی بچا علی رضی اللہ عنہ ءِ بابت ءَ دوئیں نیمگا افراط و تفریط ہا۔ یعنی لہتے مردم بغض علی ءِ ہما انتہایا شتا، و لہتے مردما دوستی ءِ ہما انتہایا شتگ کہ غلو اش کتا، یعنی ہما قدر و منزلت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ بوتا، یا بلکیں باز جاگہا ما ہنچیں روایات یا ہنچیں قول ما مردمانی دپا اشکننت کہ آ ہما رتبہ و منزلت یا ہما کار کہ اللہ رب العالمین ءِ گاں، آ علی رضی اللہ عنہ طرفا نسبت کنگ بوتگاں۔ یعنی اے دوئیں نیمگاں اے مردم کہ بغض کناں، حسد کناں، علی رضی اللہ عنہ بابت داراں، ایشاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم منافق ڈکلیئر کنگا ایں۔ یعنی معیار حق بطور یکے اگاں محبت کن، آ بزاں کہ مومنے گوں علی رضی اللہ عنہ محبت کن، اگاں یکے بغض کن، آ بزاں کہ منافقے۔ او ای محبت ہم غلو شکار مردم اشیا مبی، یعنی اے محبت کہ علی رضی اللہ عنہ گوما کنگی چو مبی کہ ہما منزلتے یا ہما قدرے یا ہما رتبہ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بوتا، ما ہما رتبہ و منزلت علی رضی اللہ عنہ گوما بیارے۔ یعنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ پیغمبر، اللہ نبی، اللہ رسول، و علی رضی اللہ عنہ خلیفہ و صحابی۔ چو مبی کہ ہما، پچا رسول اللہ صلی اللہ علیہ وسلم معصوم ایں، آ صاحب وحی ایں، آئی سرا وحی اتکا، علی رضی اللہ عنہ سرا وحی نیتکا۔ پہ ہمے واسطہ ہر ہما رتبہ یا ہر ہما منزلتے کہ اسلام ءَ علی رضی اللہ عنہ داتا، ہما وڑا بعینہ دیگ بی، آئی توکا ہچ وڑیں کمی کنگ مبی۔ او چہ آ رتبہ ءَ کہ آ رسول اللہ صلی اللہ علیہ وسلم رتبہ ایں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم منزلت ایں یا ہما کار کہ آ اللہی کاراں، اللہ رب العالمین کاراں، آ کار ہم علی رضی اللہ عنہ طرف نسبت کنگ مباں۔ صحیح۔ اے اصل ءَ اگر ما اسلام ءِ گپ ءَ بجنیں تو اسلام ءَ انچو کہ گوستگیں مراگش ءَ ما گپ جتگا کہ ہر چیزانی حد و راہ و راہبند مقرر کتگاں۔ تو ہمے پیما صحابہ، چونکہ حضرت علی رضی اللہ تعالی عنہ صحابہانی متعلق قرآن ءَ جاگہ بہ جاگہ آیانی توصیف و تعریف بیان کتا، تو ہما حد ءَ چہ تجاوز کنگی نہ۔ اے مہ بی کہ ما منصب نبوت ءِ توکا نعوذ باللہ معیار دگہ مقرر بکنیں، گو کہ مئے کرا موجود ایں، جو استے ختم نبوت ءِ بعد نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ رسالت ءِ وتی یک معیار مقرر ایں، حدیث ءِ روشنی ءَ اور قرآن ءِ روشنی ءَ۔ پدا ہمے پیم اللہ رب العزت ءِ ذات اقدس ءِ بھی یک معیار مئے کرا موجود ایں، حدیث و قرآن ءِ روشنی ءَ۔ چو مہ بی کہ ما باز جاگہ ءَ باز مردمانا ہمے حد تک برویں، پرچا کہ اسلام شخصیت پرستی ءِ مذہب نہ ایں۔ انچو کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ وصال ءِ پد صحابہ ہمے محسوس کت کہ بے انتہا آیانا ہمے فکر لاحق بیت کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ہمے فکر کتا کہ شاید دنیا چہ ہچبر نہ رو۔ پدا حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ قرآن ءِ آیتانا وانی، گڑا نی صحابہ مطمئن بیاں کہ اے درگتا مارا پیشگی گوشگ بیتا۔ یعنی گوشگ ءِ مول و مراد اشی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ ذات اقدس ءِ بھی یک معیار مقرر ایں۔ چو مہ بی کہ ما آئی ءَ بریں سر بکنیں گوں اللہ رب العزت ءِ ذات اقدس ءَ اور اللہ رب العزت ءِ ذات اقدس ءِ گڑا دگہ مردم ایں۔ تو ہر شخصی ءِ معیار مقرر ایں، دین ءِ حد بندی ءَ۔ تو شخصیت پرستی نہ ایں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ بھی شخصیت پہ ما یک ماڈلے، یک نمونے روان دئیگ بیتا، لیکن بالآخر آئی ءَ ہم پدا اے دنیا چہ پردہ کنگی بیتا۔ بہرحال، واجہ ءِ گپ جاری ایں، لیکن ادا یک چیزے کہ ما شمشت کہ ما آ موضوع بیاریں، ما زہد و تقوی ءِ سرا گپ جتیں کہ حضرت علی رضی اللہ تعالی عنہ ءِ شجرہ نسب واجہ ءَ مئے دیما بیان کت کہ آ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ ناکوزتک ایں، پدا بنی ہاشم قبیلہ ءِ گے۔ لیکن ادا کسان سالی ءَ رند ما گپ بجنیں کہ حضرت علی رضی اللہ تعالی عنہ ءِ کہ آروس، آ ہم وتی توکا یک مزنیں نمونہ ایں پہ مئے انگیں نوجوان نسل ءِ واسطہ، اور پدا نمونہ ایں آئی ءِ سیر پہ ہما جنین چکانی پت ءِ واسطہ کہ آ وتی جنک ءِ سیر ءِ واسطہ باز مال و مڈی اور سہر ءِ لوٹ کننت۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ کرا ہچ نیست اتا، پدا ہم آئی ءِ سیر بو، اور پدا سکین ہما سنگت ءِ واسطہ کہ آ وتی یک سنگتے کہ آئی ءَ سیر نہ کتا، آئی ءِ مدد و کمک کنگا، انچو کہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ حضرت علی ءِ زرہ ءَ گری اور پدا تحفہ طور پر دا۔ بہرحال یک وشیں اور خوبصورتیں واقعہ، من لوٹاں کہ آئی ءِ سیر ءِ واقعہ واجہ ءِ دپا پیش کنیں۔ آروس ءِ سیدنا علی ءَ واجہ علی ءِ دپا گوش بداریں۔ جی واجہ۔ جی، علی رضی اللہ عنہ آروس ءِ بابت ءَ کہتیں، چونائی ءَ فاطمہ رضی اللہ تعالی عنہا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ لخت جگر ءَ، بازیں مردمے ءَ سانگ ءِ واسطہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گواجار داتگ ءَ فاطمہ رضی اللہ تعالی عنہا ءَ، بلے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ قبول نہ کتگ تاں۔ پدا علی رضی اللہ عنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ناکوزتک ایں، انچو ما ساری ءَ گوا، علی رضی اللہ عنہ ءِ سانگ ءِ ہما گواجار کہ آرگ بو، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ قبول کو۔ و پدا ہما مہر ءِ یا لب ءِ گپ کہ بیتیں کہ علی رضی اللہ عنہ کرا مال نیست، مالدارے نہ، دولتدارے نہ۔ مہر ءِ واسطہ چوشکہ دین اسلام ءَ، یعنی نکاح ءِ واسطہ مہر ءِ یک مقرر کنگ شرط کتا کہ یک مہری چیزے مقرر کنگ بہ بی۔ آئی بابت ءَ بازیں واقعات ہستاں، بلے چوشکہ مئے مرچی ٹاپک گوں علی رضی اللہ عنہ ءَ ریلیٹڈ ایں، ہمائی بابت ءَ گپ جنیں۔ گڑا ہچ وڑیں چوشیں چیزے، یعنی علی رضی اللہ عنہ ءِ کرا نیست ات کہ آ بطور لب یا بطور مہر آ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ پہ نکاح ءِ واسطہ بدنت۔ گڑا ہنچو کہ تو وتی چی ءِ توکا گوشت کہ عثمان رضی اللہ عنہ ءِ کرا ہما درعے ہست ات کہ آ بطور گفٹ علی رضی اللہ عنہ ءَ دیگ بوت و پدا عثمان رضی اللہ عنہ ءَ آ پدا وت بہا زو و پدا ہما قیمت و نہاد کہ ہستاں بطور مہر رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ ادا کنگ بوتاں۔ و حتی یعنی علی رضی اللہ عنہ چوشکہ اسلام ءِ توکا چار نکاح ءِ اجازت ہستا و صحابہ کراماں اودا بازیں نکاح گیشتر ہم کتگ ات، بلے علی رضی اللہ عنہ ءَ دگہ ہچ نکاح وتی زند ءَ فاطمہ رضی اللہ تعالی عنہا ئیگا چہ ابید دگہ نکاح نہ کو۔ حتی یک طرفہ کہ یک رندے لوگ ءِ توکا فاطمہ رضی اللہ تعالی عنہا و علی رضی اللہ تعالی عنہ ءِ درمیان ءَ گپے سرا کمکیں اڑ و کڑی بو، گڑا علی رضی اللہ عنہ زہر کت و چہ لوگا دراتک۔ لوگا دراتک و شو مسجد نبوی ءِ کشا یک ڈیکی ءِ کرا ہمودا وپت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرپد بو، گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتک۔ آ زمانگا چادر اتاں، چادری بر داتگا، چادر بلے ٹگر اتگا تو علی رضی اللہ عنہ پشتا خاک بر بوتگا۔ گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گوشت کہ قم یا ابا تراب، یعنی ابو تراب ءِ لقب کہ علی رضی اللہ عنہ ءَ دیگ بوتا، آ ہمے واقعہ چہ دیگ بوتا۔ و پدا علی رضی اللہ عنہ گوشی کہ منی دوستریں لقب کہ منا دوستر بی ہمے ابو تراب ئیگیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ منا داتا۔ یعنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ آہانی مہر و محبت علی رضی اللہ عنہ ءِ گوما، و پدا آہانی وتی جند ءِ لوگ ءِ توکا، یعنی کسانیں چیزے کہ بوتا، آ ہم چون سولو کتا، بطور نمونہ آ مئے شمئے دیما ہم ہستاں۔ یعنی اے نکاح کہ بو، نکاح دوران اگاں مسئلہ مسائلے ہم بو، علی رضی اللہ عنہ مطلب شت دراتک چہ لوگا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ یعنی چون چہ فیملی ءِ توکا اگاں چہ مسئلہ چیزے بی، آ چون سولو کنگ بی، آئی ہم طور و طریقہ مئے شمئے دیما پیش کتاں۔ یعنی علی رضی اللہ عنہ ہمودا وپتگ ات، گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئی پشتا خاک برا، خاکی چنڈتاں، چادری برداشت، قم یا ابا تراب، قم یا ابا تراب۔ علی رضی اللہ عنہ پاد کت و چہ ہمودا ہمے لقب آئی ءَ دیگ بو۔ پدا ابا السبطین ءِ ہم لقب کہ آ حسن و حسین ءِ نام ءَ، مطلب ہمے واسطہ پدا سبط عربی زبان توکا نماسگ ءَ گوشاں۔ و پدا چک و نماسگ ءَ درستان گوشگ بی۔ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ زمانگ ءَ یعنی حسن و حسین پیدا بوتگ تاں۔ و ہمے نام و لقب ہم ابا السبطین ءِ علی رضی اللہ عنہ ءَ دیگ بوتگ ات گوں۔ یعنی علی رضی اللہ عنہ ءِ زندگی کہ آ رسول اللہ صلی اللہ علیہ، و پدا بچار رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہدے کہ ہجرت کو دیم پہ مکہ آتک، گڑا علی رضی اللہ عنہ آ ٹائم ہجرت نہ کو گوں۔ ہجرت نہ کنگ ءِ یک بنیادی وجہ ہمیش ات کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ ہر ہما امانتے کہ کفار قریشاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا ایر کتگ اتاں۔ آ بچار رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ کفار قریش چی منصوبہ سازی کنگا ایں و رسول اللہ صلی اللہ علیہ وسلم چی منصوبہ سازی کنگا ایں۔ کفار قریش دار الندوہ ءَ نشتہ ہمے شور و صلاح کنگا ایں کہ ما رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ، ما رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ چون جانی نقصانے بدیں یا آئی قتل منصوبہ بندی ءَ کنگا ایں۔ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ چی فکریں؟ آئی ءَ ہمے فکریں کہ ہمے امانت کہ منی کرا ایر کنگ بوتگاں۔ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک امینی ءَ، راستگوشی ءَ، اے آہاں کفار قریشاں وت وتی زند توکا ڈکلیئر کتگا و ہمے واسطہ آہاں وتی مال و دولت رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا ایر کتگ تاں پہ امانت۔ وہدے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہجرت کنگا ایں، کفار قریش منصوبہ ءَ ہم سرپدیں و ہماہانی ہم مال و دولت انت کہ بطور امانت رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا ایراں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمے امانتاں علی رضی اللہ عنہ کرا ایر کن۔ تاکہ منی روگا چہ پد، ہجرت کنگا چہ رند، تو اے امانتاں ہر کسی کہ مال بوتا، ہر کسی کہ امانتی بوتا، منی کرا ایر کتا، اے سر بکن۔ ادا چہ ہم اے زانگ بی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ادا علی رضی اللہ عنہ ءَ گچین کنگا ایں کہ ہمے امانت، پچا یک چیزے کہ تئی کرا ایر کنگ بی بطور امانت، آہی ہم سر کنگ ذمہ داری تئی ایں۔ تو ہم چشیں مردمے کرا ایر بکنے کہ آ ہم امینی بہ بی، آ ہم امانت داری بہ بی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ یعنی آ مردم سرا کہ گیشتر باور ہستا، آہی امانت داری سرا یقین ہستا، آ ہم علی رضی اللہ عنہ ءَ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ آ امانت کفار قریش ءَ علی رضی اللہ عنہ کرا ایر کتاں کہ منی ہجرتا چہ پد تو ہمے امانتاں ہمے کفار قریش ئیگاں برو آہاں سر بکن و بدے۔ یعنی اے ہم بچار رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ زندگی ءِ یا آہی کرد ءِ یا آہی اخلاق ءِ یک بلاہیں نمونہ ئے مئے واسطہ کہ دشمن آئی واسطہ چی سازش کنگا ایں، چی پندل سازگا ایں، او اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم آہی آہانی امانت ءِ سر کنگ ءِ فکرا ایں کہ من چون آہانی امانتاں سر بکناں۔ جی، گل چاروکاں ما بچاریں کہ ادا واجہ باز وشیں گپے جا کہ امانتانی سر کنگ یک ریسپانسبلٹی ایں، ہما مردم تک سر کنگ کہ آئی وتی جندے گے۔ ادا اللہ رب العزت ءَ وتی نبی ءَ کہ وہدے ہجرت ءِ حکم دا کہ تو چہ مدینہ ءَ ہجرت بکن دیم پہ مکہ ءَ برو، تو ادا، ببخشے، چہ مکہ ءَ ہجرت بکن دیم پہ مدینہ ءَ برو، تو اودا ہم نبی کریم صلی اللہ علیہ وسلم ہمے فکر لاحق ءَ کہ اے امانتاں چہ پیما سر بکناں۔ پدا انچو کہ واجہ گو کہ وتی دوستریں مردمی گچین کتگا، وتی ہما مردم کہ آئی سرا کامل یقین ءَ۔ تو ادا انچو کہ ما گوشتیں کہ واجہ ءَ ہم گپ جا کہ سیرے حوالہ ءَ حضرت علی چونی سادگیں سیریا، بلے واجہ کمو گپ طولانی بو۔ تو منا اے جست کنگی تا واجہ چہ، اصل ءَ آ سوال ءِ منی مول و مراد اش کہ بچار کہ حضرت علی رضی اللہ تعالی عنہ ءِ کرا ہچ چیز نیست، وتی جو استے زرائی حضرت عثمان ءِ کرا بہا کو، پدا ہمے بطور گفٹ حضرت عثمان ءَ واپا واتر کو دات۔ دگہ ہچ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ ڈیمانڈ نہ کتگا کہ انچو مئی چاگردے وڑا کہ منا 100 سور یا 70 سور منا بدے یا اے پیم۔ پدا دومی نیمگا بچارے کہ سیدنا فاطمہ جو جہیز ءَ آ بھی باز مختصریں جہیز دیا۔ تو ادا منی جست واجہ چہ ہمیشہ کہ انگی زمانگا، چونکہ واجہ بھی اے بلوچ چاگرد ءَ چہ واقف ایں، ما ہم شما ہم کہ ما باز دیوانا نندیں کہ سانگ بندی ءِ گپ جنگ بی یا ہبر بندی جنگ بیتے، تو اودا چی قدر ہمے موضوعانی سرا باز اڑ و جنجال بی کہ انچو سور ما لوٹیں، بانور مردم اور سالوک مردم گوشن کہ ما اے پیم، آ پیم، مطلب اے مزنیں اڑ و جنجال بی۔ خیر، الحمدللہ ثم الحمدللہ، بطور قوم، بلوچ قوم ءَ مئے کرا جہیز ءِ لعنت نیست ایں، لیکن اے حوالہ چہ واجہ مئی راہشونی بکا، کم از کم مہر چچو بہ بی۔ اور انگی زمانگا ما جو بچک ایں آئی ءَ سک باز ڈگ گرنت سہرے حوالہ، اے حوالہ واجہ مئی راہشونی بکا۔ جی واجہ۔ اصل اشیں شیعہ چونائی ءَ اسلام ءَ و چونائی ءَ ہر وہدا اعتدال ءِ، انصاف ءِ، میانہ روی ءِ حکم دا کہ مطلب اشیں کہ چو ہم مبی کہ آ ہچ حسابا کنگ مبی و چو باز ہم کنگ مبی کہ کسی وس و طاقت ءَ مبی۔ پرچہ اسلام ءَ ہر وہدا نکاح ءِ آسان کنگ ءِ حکم داتا کہ نکاح ءَ آسان بکنے۔ انو مئے چاگرد توکا الحمدللہ اے جہیز ءِ سلسلہ کہ اے دگہ چاگردان توکا الحمدللہ اے نیست ایں۔ و اے ہم یک بلاہیں بچار مصیبتے چاگردانی سرا، مات و پتانی ذمہ سرا ایر کتا کہ آ اسلام ءَ آہانی سرا ایر نہ کتا۔ بچار مہر و خیر اسلام ءَ مقرر کتا، بلے آہی یعنی لمٹ کہ چنچو کم بہ بی یا چنچو گیش بہ بی، ای نہ گیشینتا اسلام ءَ۔ ای ہما تئی عرف کہ تو ہما چاگرد ءَ زندگی کنگا ئے، و رسول اللہ صلی اللہ علیہ وسلم جند کہ وتی لخت جگر ءَ کہ آ سرداریں جنینانی، آ رسول اللہ صلی اللہ علیہ وسلم لخت جگریں، آہی مہر ءَ کہ ما شما ہنچو ذکر کو علی رضی اللہ عنہ ءَ، چہ قدر کمیں مقدار یا مہر مقرر کتا، ما ہم مطلب اشیں کہ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مارا ہم کسا وتی چک و اولاد دوستر نہ۔ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ ہما مہرا کہ مقرر کنگائیں، آ ہم پرما یک بطور نمونہ مارا پیش دارگ بوگائیں کہ مہر توکا ای وڑا، ای وڑا آسانی بیارے۔ انو مئے چاگرد توکا مطلب اشیں کہ بازیں علاقہانی توکا لہتے ہنچیں رسم و رواج است کہ ہنچیں ڈیمانڈ کناں مہر و لبے کہ آ انسان ءِ وس و طاقت ءَ چہ ڈن ءَ۔ ءَ پدا ہم آ ہم قرضی کناں۔ قرضی کننت کہ پدا ہم آ مردم کہ نکاح ءَ ہمے چیزاں منگائیں، آئی ہم دل توکا ہستیں کہ اے قرض وام من ندیاں۔ چہ چونائی شریعت ءَ یک چیزے تو سرا قرض کو، آ وام تئی سرا ایریں، داں ہما وہدا کہ ہما جنین ترا معاف مکن۔ جنین ترا معاف کو و کو، اگاں معافی نہ کو، آ قرض تئی سرا ایریں۔ اچھا، بعض جگہ جنین نا زبردستی بھی کنگ بی نا، معافی بکن۔ اور میں اے ہم دیتا واجہ کہ بعض جاگہ یکی تو مہر سک باز لکھوائنگ بی، دومی اے معافی کانسپٹ کہ جو تو معافی بکن، من اے مہر وتی۔ اور یک دگی چیزے گندگا کہ سہر کہ وہدے کہ تو وتی آروس ٹیما وتی جنین دات جو بھی قبضہ لکھگ بی یا مہر بی، تو باز مردین وہدے کہ تنگی بینتی، مثلاً یا کاروبارے شروع کنگی بی یا زمین جائیداد گرگ بی، گڑا اے سہرا پروشا۔ تو اے سرپدیا بدیتا کہ آیا اے سہرے سرا مردین حق ہستے کہ یا نہ، اے مال ہما جنین گے، آ مردین اگہ دنتی وتی خوشی چہ الگ ہبر، لیکن بعض جگہ پزور زیرگ بی کہ تو کاروبار کنے تو وتی سہرا بدے، تو اے جائز ہے یا نہ جائز؟ نہ، چونائی اشیں بچا ہر مالے کہ تو لبا و مہرا ادائی کنے و دیئے جنین آدما، آ ہماہی مالکن، ہماہی ملکیت توکا ایں۔ یہ ہماہی ایں۔ یعنی ترا ہچ وڑیں اختیار نیست کہ تو آئی بغیر اجازتا یا آئی تو فورس بکنے و ہما مالا پچ بگرے و پہ کاروبارے واسطہ یا پہ تجارتی غرضا، داں جنین آدم راضی نہ ایں۔ راضی بوگ چن دلا چہ راضی نہ ایں۔ اگر تو فورس کنے، پزور آئی کرا پچی گرے و پزور برے، اگر جنی آدم راضی نہ انت، ترا اے وڑیں ہچ حق اسلام نہ داتا۔ پرچا ہمائی مال انت۔ و پہ ہمے واسطہ زکات کہ ہمے سہر سرا اگر بر بی، ای ہم مردا دیگ نہ لوٹی۔ دوئیں چیز گڑا بیلنس کنگ لوٹن نا۔ صحیح۔ اگر سہرے برت کت نہ کن، گڑا آ سہرے چہ یکی ہما حسن معاشرے خاطرا اگر جنی آدم وتی مالا دانت یا مرد آئی زکات دانت، دات کت کن و بدنتی۔ و پرچہ کہ آئی مطلب مئی معاشرے تو مرد ہی دنا، پچی کہ گیشتر مئی معاشرے کو جنین ہاؤس وائف یا کجا رو کمائے۔ بلے چوش کی شریعت آئی سرا ایر نہ کتا۔ پرچہ کہ آ مال مالک ہما جنی آدمی، جنی آدمی اجازت چہ بغیر آئی خرچ کت نہ کن، جنی آدمی اجازت بغیر آئی برت کت نہ کن، داں آ اجازت نہ داں۔ جنی آدم، پچا ما سارے معاشرے وتی، من زاناں شو بریک ٹائم ہی ہے نا؟ بالکل، ایگزیکٹلی میں بریک ٹائم۔ بلوٹی بریک ہے۔ ٹھیک ہے، موتی بریک زیری پدا گڑے گپا انشاءاللہ ہمدا چہ کرنے کو گلے چاروکا ہمیں فکری گونا کہ اللہ رب العزت حضرت علی جو مقام و مرتبہ داتا، مارا ہما مقام و مرتبہ دے گی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ہما مقام و مرتبہ حضرت علی داتا، مارا ہم ہما مقام و مرتبہ دے گی، ایچے تجاوز نہ کنگی۔ ہمیں فکری گونا یک بریک نیم کریں، بریک چہ واتر کریں، کہیں گپا دیم تیر بر۔ مومنا روچگ دپائیں، اتک رمضان وش ماہیں۔ مومنا روچگ دپائیں، اتک رمضان وش ماہیں۔ چاروکاں مراگش تہا یک بر پد شمارا وش اتک کنیں، ما گپ و تران کنگ ءَ اتیں سیدنا علی رضی اللہ تعالی عنہ ءِ مہر ءِ حوالے چہ کہ آئی ءِ مہر چیچکا واجہ گپ جنگ ءَ اور مارا پنت و نصیحت دیگ ءَ کہ مارا بھی ہما آیانی فالو کنگی، ہمایانی سنت ادا کنگی، نہ کہ باز زیادہ اشکی۔ جی واجہ۔ مئے چاگردانی توکا برتن باز غریبیں مردم ہا، لاچاریں مردم ہا، نادسترسیں مردم ہا، اے نکاح آہانی ہم یک حقے۔ چو مبی ما وتی چاگرد ءَ ہنچو جوڑ بکنیں کہ آ نکاح ءِ نیمگا اتکت مکن یا نکاح ءِ نیمگا فکر کت و سوچ کت مکن۔ ما ہم وتی چاگرد ءَ ہنچو جوڑ بکنیں، یعنی ہما عرف ءِ مطابقا یا حالاتاں ما بچاریں کہ تنگ دستی چون اتکا، مرچی باندا گرانی چون اتکا، مرچی باندا مطلب مہلوکات آہاں آ وڑیں فیسلٹیز نیست کہ آ وتی مطلب رزق ءَ گیش کت بکناں یا کاروبارے کت بکناں، تجارتے کت بکناں۔ پہ ہمے واسطہ مہر ہم ما ہنچینی مقرر بکنیں یا ہنچیں آسانی نے بکنیں کہ ہر کس آہیا مطلب دات کت بکن یا آہی دسترس توکا بے دات کت بکن۔ چون مبی ما ہنچیں یک بلاہیں لوٹے بکنیں کہ آ پہ ہمشی مطلب پٹ لوٹ واسطہ وتی زندگی 10، 20 سال ہمشی واسطہ بگوازینی۔ پدا اشیا بدنت و پدا دگہ 10، 20 سالا پدا و آئی زندگی جند ہما پشت نہ کپی، ہما پیری مرحلہ کیتیں۔ یعنی سانگ سورا باید ما ہنچو یعنی آسان بکنیں، ہنچو ارزانی بکنیں کہ ہر کس اگر سانگی کنگ لوٹی، سوری کنگ لوٹی۔ ہاں، ما اشیا ہم نہ گوشیں کہ ہنونی مطلب مئے چاگردان توکا لہتے اگاں ہما قومانی عادات ہستاں یا قومانی تقالید ہستاں یا قومانی رسم و رواج ہستاں کہ آ گوں اسلامی اصولاں گوں متصادم نہ، مثلاً چہ چونائی شریعت ءَ نہ آئی کمی مقدار مقرر کتا، نہ آئی گیشی مقدار مقرر کتا۔ بلے اے حالات چارگ باں، ہم حالاتانی مطابق ءَ وقتی تنگ دستی بی، وہدے مردمان کرا مال نہ بی، نوں پہ یک مالی بنیادی ءَ کہ آ ترا انچو مال دیگا نہ انت، تو آ سانگ ءَ رد کنگ۔ بچار رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ وہدے گوشت کہ نکاح ءِ مطلب چار چیز واسطہ کنگ بی، یکی نسب واسطہ کنگ بی، یکی رنگ واسطہ کنگ بی، یکی مال واسطہ کنگ بی، و یکی دین واسطہ کنگ بی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آخرا گوشت کہ مردم مردم دینا بچاری، آئی کردا بچاری، آئی اخلاقا بچاری، آئی یعنی مالا مچاری، آئی بچا ای زندگی یک بلاہیں سفری۔ تو مال بنیاد یکے زورے اللہ مکا آئی کردگار توکا بلاہیں اثر ہست۔ آ تئی پدا فیملی توکا بازیں اثرات دور داں، تئی چاگرد توکا اثرات دور داں، تئی خاندان توکا اثرات دور داں۔ یعنی اگاں ما صرف اور صرف مالا معیار بکنیں کہ یکے مال بی ما آدگہ آئی ہچ چیز مچاریں، انو مرچی باندا انو ہمے مرحلہ اتکا کہ مال ایں اصل چیز۔ نہ مثلاً تو پر آہی نسب چارگ بی، نہ آہی ذات چارگ بی، نہ آہی دین و کردگار و اخلاق چارگ بی، این چیزاں کس نہ چاری، صرف صرف مال بو، آ درہیں عیباں آدگراں چیر داں۔ پہ ہمے واسطہ ما صرف و صرف یعنی مال بنیادا یا مال مارا کیا گیشتر داں یا مال ما ہنچین چیزے ایر کنیں، مہرا مقرر کنیں کہ آیا کس ادا کت نہ کن، نہ، اے وڑ کنگ مبی، بلکہ چاگرد شری یا چاگرد دیمروی خاطرا مردم ہما باکرداریں، با اخلاقیں، بادینیں مردماں اگاں آ یکے نیمگا سانگ واسطہ کایاں، گواجار واسطہ کایاں، آہانی مطمع نظر یا آہانی دیما صرف و صرف ہمے مال مبی، بلکہ آئی کردگارا بچاراں، یا اخلاقا بچاراں، آئی حسب و نسبا بچاراں۔ او پہ مال بنیادا باید نہ کہ یکی وتی سانگا چہ رد بکناں۔ یا پدا میگا چاگرد توکا دگہ یک چیزی ما اے چیز چارتا کہ باید ہمشی اے چیزا ہما زاماتی ٹیما بگیشیناں۔ یعنی زاماتی ٹیما من ترا انچو مال گراں، آئی ایگری کو، شما دونیں لکاں پڑی کو، زورکا بو بلے۔ پدا نو نکاح ٹیم با کہ نکاح مطلب مولوی صاحب کہ وانینی، نو ہمدا پدا اے اڑ و جیجال باید نہ کہ ایشیا تو ایر بکنے، چیزا مگیشینے و بیارے درون دیوان نشتا۔ یا مثلاً چا مئے بلوچانی کرا گیشترشیں کہ آ ولیمہ یا دعوتی کہ بیا چہ نکاح پیش کننتی۔ نکاح چہ رند چونایا مطلب سنت ہمشی کہ ولیمہ نکاح چہ رند بہ بی، بلے چوش کہ نکاح رند کنن چہ تو حرجے نی۔ بلے مکشن کہ نو دعوت بوتا، درین چیز بوتا، درین سور بوتا، نو نکاح شپیں نکاح وقت اتکا، نو ہمے دورانا دوئیں خاندان وتا مال سرا مڑا۔ چو مہ بی، ایشیا باید ہمشی پیسرا ای گیشینگ بہ بی، ہما زاماتی وہدا کہ من ترا انچو دستا دیاں، انچو قرضیں، من ترا انچو لوٹاں۔ اے درستیں دوئیں نیمگا مطلب ایگریمنٹ بو، آہاں منت، نوں گڑا پدا تئی دیمے کاران دیما بکن۔ نوں ایشیا کلا میگا چون کناں، مسئلہ نگیشینتا کہ ہلاس، اکشو من ترا پروانے زرتا۔ پدا نوں سور روچ کے ہما نکاح ٹائم کے تے مول صاحب کے نکاح لکھو جست کن تو چنچو مال لوٹتا، نوں ہمے ٹائم ءَ اکشو جشی من لوٹتا مطلب انچو سور، منا داتگے انچو سور تا انچو ندا من نکاح نیلا۔ نوں ای ایمبیرسمنٹ بی ما خاندان واسطہ۔ صحیح، بالکل۔ اے چیز پیسرا گیش و گیوار کنگ لوٹنتی کہ اے انچیں معاملہ ہے، ایشان توکا باید ما سنت اگہ فالو بکنی تو اے مشکلات و اڑ و جنجال نہ با۔ اور ما سیران توکا بازیں خرافاتی رسم ہم گندیں جو کہ سنت متصادم آئیں، سنت گونا آئینی ہچ ربط و رابطہ ہی نیست، بلکہ الٹا سنت، اگر اے پیمی سیر جنگ تو سنت خلاف اے پیمی سیر جنگ بیتے۔ اور پدا ما بچاریں کہ حضرت علی رضی اللہ تعالی عنہ ءِ سیر چہ سادگیں سیرے کہ ادا نکاح وانگ بیت، پدا آئی بعد یک، مثلاً، نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ باندی ام ایمن ءِ گونا حضرت فاطمہ روان دئیگ بیت۔ باز مردم نیست اتاں، باز مزنیں، ما گوشیں کہ برات اور اے وڑیں چیز نیست ات۔ ام ایمن ءَ گوشت کہ تو حضرت فاطمہ ءَ رسین، پہ حضرت علی ءَ گو منی آیگ ءِ ودار ءَ بکن۔ تو اے پیمیں سیر اگر ما بجنیں تو باز بہترین۔ اچھا، واجہ علی ءِ گپ جا کہ نکاح ءَ چہ پیسر ولیمہ کنے، تو ادا یکے ما جست کتگا، یک کماشیں مردمے ءَ، تو آئی ءَ اے پیم گو کہ اے ولیمہ نہ ایں اصلا، اے ما وتی ہمے کس و قوم اور سنگت اور دوست و عزیزاں توار کنیں، آیاں یک سبارگے دعوتے دئیں۔ پدا آ کہ مئے شمے مبارکی ایں، آ مبارکی اصلا ولیمہ ایں۔ نہ، چو چا ہنو وشیں کہ مرچا من تشا ہنو ہمچو رسم و رواج آیانا کہ مبارکی دگہ یک سوری خرچے تو مبارکی ہم جنے، یکی تو رندا جنے نا۔ من گوشت کہ شرعی حوالے شے ممانعتی نیست، اگاں یکی ساری کنتی یا رندا کنتی شے ممانعتی نیست۔ سنت من گو ہمشیں کہ یعنی چا یک خوشی، یک گلی تر رسیت نون تو پدا آئی بابت یک ہم دعوتے کنے۔ بلے چوش کہ آ مثال پر اگا ای دلیل پیش کنگا یا ای تاویل پیش کنگا کہ آ ساری مثال پر میں دعوت چونے عامیں دعوتے کناں، آئی ہر کس و ناکس یا ہمے علاقے مردم کہ ہستاں، آ درستاں دعوت کناں کہ بیائے شو ورگ روچیں، بلوچ ورگ روچیں۔ اور پدا ای کہ سور مبارکی کناں، اشیا گڑا ہم وتی خاصیں مردم کہ ہما نزدیک گورے ہستاں، صرف و صرف یہ ہما کہ چہ دور دراں اتکگاں، ہما ہاں اے دعوت دیاں۔ ٹھیک، ٹھیک۔ جی گل چاروکاں، نوں رویں واجہ یونس کرا، دیرے ودار ایں، ہمے گپاں گوشدارگے، نوں آئی جست کنیں یا وتی وشیں توارا مارا چیش کنیں۔ جی یونس، چیش کنائینگے مارا؟ ما نی شمارا اردو نعت سنینا، نعت شریف۔ آئی چہ پیسر کہ یونس وتی نعت مارا پیش کنائینی، بارگاہ رسالت مآب صلی اللہ علیہ وسلم درود شریف۔ اللہم صلی علی محمد و آل محمد، اللہم صلی علی محمد و آل محمد۔ جی۔ درود پاک۔ صلی اللہ علیک یا، یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ یہ جس کے لیے محفل کونین سجی ہے، فردوس بریں جس کے وسیلے سے بنی ہے۔ یہ جس کے لیے محفل کونین سجی ہے، فردوس بریں جس کے وسیلے سے بنی ہے، وہ ہاشمی، وہ ہاشمی مکی مدنی العربی ہے، وہ ہاشمی مکی مدنی العربی ہے۔ وہ میرا نبی، میرا نبی، میرا نبی ہے۔ وہ میرا نبی، میرا نبی، میرا نبی ہے۔ وہ میرا نبی ہے، وہ میرا نبی ہے۔ وہ میرا نبی، میرا نبی، تیرا نبی ہے۔ وہ سب کا نبی، سب کا نبی، سب کا نبی ہے۔ احمد ہے، محمد ہے، وہی ختم رسل ہے۔ مخدوم مربی ہے، وہی والی کل ہے۔ احمد ہے، محمد ہے، وہی ختم رسل ہے۔ مخدوم مربی ہے، وہی والی کل ہے۔ جس پر ہی نظر، اس پر ہی نظر سارے زمانے کی لگی ہے۔ وہ میرا نبی، میرا نبی، میرا نبی ہے۔ وہ میرا نبی، میرا نبی، میرا نبی ہے۔ اللہ کا فرمان، الم نشرح لک صدرک، منسوب ہے جس سے، ورفعنا لک ذکرک۔ اللہ کا فرمان، الم نشرح لک صدرک، منسوب ہے جس سے، ورفعنا لک ذکرک۔ جس ذات کا، جس ذات کا قرآن میں بھی ذکر جلی ہے، وہ میرا نبی، میرا نبی، میرا نبی ہے۔ وہ میرا نبی، میرا نبی، میرا نبی ہے۔ وہ میرا نبی ہے، وہ میرا نبی ہے۔ وہ میرا نبی، میرا نبی، میرا نبی ہے۔ وہ میرا نبی، میرا نبی، میرا نبی ہے۔ یہ جس کے لیے محفل کونین سجی ہے، فردوس بریں جس کے وسیلے سے بنی ہے، وہ ہاشمی، وہ ہاشمی مکی مدنی العربی ہے۔ وہ میرا نبی، میرا نبی، میرا نبی ہے۔ وہ میرا نبی، میرا نبی، میرا نبی ہے۔ علی محمد و آل محمد۔ گل چاروکاں، یک بریکے وہد بیتا، بریک ءَ چہ واتر کنیں کہ انشاءاللہ گپاں دیمتر بریں۔ مومنا روچگ دپائیں، ہر کہ رمضان وش ماہیں۔ مومنا روچگ دپائیں، ہر کہ رمضان وش ماہیں۔ جی گل چاروکاں، مراگش ءِ تہا یک بر پد شمارا وش اتک کنیں۔ ما گپ و تران کنگ ءَ اتیں حضرت علی ءِ درگت ءَ اور ادا واجہ ءَ مہر و جہز ءِ حوالہ ءَ پنت و نصیحت کتاں کہ ما کوشش بکنیں کہ کم از کم یا ہما چاگرد ءِ ماحول ءَ یا ہما مردم کہ زاماتی ءَ اتکا، آئی ءِ اسٹینڈرڈ ءَ بچاریں۔ اسٹینڈرڈ ءَ چہ مراد واجہ اسٹینڈرڈ سیٹ کتا سنت ءِ مطابق کہ آئی ءِ دین مارا چارگ لوٹی، آئی ءِ کرد مارا چارگ لوٹی، نہ کہ آئی ءِ مال و جائیداد چارگ لوٹی۔ بہرحال، پدا وتی موضوع ءِ نیمگا کائیں، سیدنا علی رضی اللہ تعالی عنہ ءِ گپ و تران بیگا ایں اور اے لائٹیں موضوع پمیشکا ما آرتی بچا سیر و سانگ ءِ حوالہ ءَ، پرچا کہ شہادت مئی واسطہ مزنیں منصبے۔ ما شہادت ءِ سرا مئی قوم بزان کہ بطور مسلمان کہ شہادت ءِ سرا ما ماتم کدا نہ بیں، بلکہ ما شہادت ءِ سرا اللہ ءِ شکر ادا کنیں کہ اللہ رب العزت ءَ کسے مطلب شہید کتا وتی راہ ءَ، پرچا کہ قرآن ءِ آیت ءِ ترجمہ ایں کہ وہدے کہ اللہ رب العزت شہید ءَ جست کن کہ تو وتی جان پہ منی دین ءِ واسطہ قربان کتا، تو بلوٹ تو چے لوٹے؟ تو شہید پدا آئی جواب دنتے اللہ رب العزت ءَ کہ من لوٹاں من پدا دنیا ءَ برواں، پدا تئی دین ءِ خاطرا شہید بباں۔ آئی یک وشی ہستی جو من محسوس کتا اور انچو کہ اللہ رب العزت فرمائینگ ایں کہ شہید ءِ باقاعدہ رزق جاری ایں۔ اور شما چی زانتا یا شمی عقل چی زانتی۔ بہرحال، شاید کمی بیشی ترجمہ تو کبھی واجہ علی شے وضاحت کنتی۔ تو شہادت ایک مزنی منصب ہے۔ تو ما ادا گل و شادانی کنیں کہ اگر کسے شہید بیتے، پرچہ کہ آئیے ہما مقام کہ اللہ شہید داتا، شاید انبیاء نبی نہ داتگی، تو ما شہادت سرا ماتم نہ کنیں۔ البتہ دل رنجیدہ بی کہ وتی ایک نزدیکی مردمی شتا دنیا چے، لیکن شہادت ایک مزنی رتبہ۔ اے حوالہ واجہ نیمگا رویں اور واجہ جست کنیں کہ سیدنا علی رضی اللہ تعالی عنہ شہادت کہ ابن ملجم نام یک خوارجی فجر نماز ٹیم حضرت علی شہید کنگ کتا، تو ما بزانیں کہ پندل چون سازگ بیتگ اور دگہ دو صحابی کئے بیتگاں کہ آیاں ہم نومینیٹ کنگ بیتگاں کہ آیاں ہم یکے روچا بیک وقت سہیں صحابی شہید کنگیا۔ تو واجہ چے جست کنیں کہ پندل چی پیم سازگ بیتا اور کیا اے پندل سازتا؟ جی واجہ۔ جی، پیش چہ ایشیا کہ ما اے پندل سازگ ءِ نیمگا بریں ہم، بلکہ اے گپ کہ آ رتبہ کہ شہیداں دیگ بوتا، جی۔ انبیاء دیگ نہ بوتا، اے کم کہ کریکٹ کنگ لوٹی کہ آ دنیا ءِ توکا افضل تریں مردم آ نبیاں، نبیانی توکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ نہ، اے گپ ءِ منی مول مراد ایش کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم یا انبیاء اگر وفات بیتگا تو آیانا غسل دیگ اور آیانی کفن دفن، جی۔ بلکہ شہید گوشگ بی کہ ہمائی گورے گدانی گنا آئی ہما پیم تدفین بی، آئی غسل ضرورت نہیں۔ اے حوالے سے باز، باز، باز مہربانی تئی۔ دومی ایشیں، یکی و ایشیں کہ علی رضی اللہ عنہ ءِ فضل و فضیلت ما آہی ہم بیان کنیں، آہی بعد ہمیں شہادت واقعہ انشاءاللہ بیان کنیں۔ چہ علی رضی اللہ عنہ ءِ بابت رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشت کہ من کنت مولاه فعلی مولاه، کہ ہر کسی ءَ کہ اگاں منا دوستیں، منا وتی ولی کتا یا مولائی کتا، گڑا بزاں علی رضی اللہ عنہ آہی ہم دوست و ولی و مولا بہ بی۔ صحیح۔ و ہمیں وڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ وہدے چونا ایشیں کہ علی رضی اللہ عنہ ہرچی کہ جنگ بوتگاں، درست دینا علی رضی اللہ عنہ گون بوتگ گوں، الا تبوک جنگا۔ صحیح۔ تبوک جنگا وہدے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم علی رضی اللہ عنہ گوشت تو مدینہ ءَ منند، علی رضی اللہ عنہ دل توکا اے چیزا وش نہ بوت کہ من درہیں جنگاں گون بوتاں، چوش کہ آہی شجاعت و دلیری و پدریں واضحیں چیزیا۔ گڑا آخر ءَ ہمے اظہاری کت وتی کہ من پرچہ مدینہ ءَ مننداں جنگا میایاں گوں۔ گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گوشت کہ انت منی بمنزلۃ ہارون من موسی۔ آہا، سبحان اللہ۔ کہ ہارون علیہ الصلوۃ والسلام موسی علیہ السلام برات ءَ، و آ ہما منزلتی کہ ہارون علیہ الصلوۃ والسلام موسی ءِ گوما چون ہستا، تئی منزلت، تئی رتبہ منی کرا ہما وڑا ایں۔ صحیح۔ یعنی ہما براتی ءِ و ہما منزلت کہ ہارون علیہ الصلوۃ والسلام ءِ ہستا ہما وڑا ایں۔ و ہمے وڑا علی رضی اللہ عنہ ءِ شجاعت ءِ ہما مواقع کہ آ جنگانی توکا، مطلب چونیں چونیں جنگانی توکا آہی دور کتا، چونیں چونیں جنگانی توکا آہی ہما خطرناک ترین جنگ، مثال طور پر جنگ احزاب ءَ، جنگ خندق ءَ، وہدے کہ یک کفار نیما یک مردمے اتک، آئی توار جت کہ کئے گوما مڑیت گوں، گڑا علی رضی اللہ عنہ پاد اتک کہ مناں گوں تو جنگ کناں گوں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گوشت کہ آئی غالباً نام عمرو یا نانچی نام یت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گوشت کہ اے عمرو، گوشت بلے عمرو، علی رضی اللہ عنہ پہلوانی ہے۔ جی ہاں۔ پدا دوبارہ ہمائی اعلان کو کئے گوما مڑی گوں، علی رضی اللہ عنہ گو مناں من گوں تو مڑان گوں۔ سیمی رندا پدا ہنچو آئی اعلان کر، آخر علی رضی اللہ عنہ گو من تیاراں گوں تو مڑان گوں۔ گڑا پدا ہما عمرو، ہما پہلوان ءَ گوشت کہ ما نہ لوٹاں کہ ترا من بکشاں، انی لا احب ان اہرق دمک، کہ من دوست نہ داراں کہ تئی خونا من بریچاں۔ بزاں تو کسانیں قد مردے، کسان قد کسان حضرت علی۔ تئی مطلب پر آ لیول نہیں کہ تو گوں من جنگ بکنے گوں۔ علی رضی اللہ عنہ گوشت کہ منا اللہ ذات سرا سوگند ایں، واللہ انی احب لا اہرق دمک۔ بزاں من اے اللہ ذات سرا من سوگند ایں کہ من اے چیزا دوست داراں کہ من ترا بکشاں۔ وہدے کہ معرکہ بو، ہمے دوئینانی وت ما وتا، گڑا علی رضی اللہ عنہ آ جت و کشت۔ و پدا ہمے جنگ مسلماناں ہمے نتیجہ ءَ کٹت و آدی کفار قریش برترتاں۔ و ہمے وڑا مرحب ءِ واقعہ کہ جنگ خیبر توکا، بلکیں فاتح خیبر علی رضی اللہ عنہ لیکگ بی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تک 20 روچا محاصرہ کو، آ محاصرہ چہ ابید ہم، یعنی اے جنگ فتح کنگ نہ بو، گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پدا ہمے اعلان کو شپا کہ باندا، لأعطين الراية غدا رجلا يفتح الله بيديه رجل يحبه الله ورسوله ويحب الله ورسوله، کہ باندا ما بیرکا، جنگ بیرکا، جھنڈایا یک ہنچیں مردمیا دیاں کہ اللہ رب العالمین آہی دستا اے جنگا مارا سوبمند کن، فتح یاب کن۔ و آ ہنچیں مردمے کہ اللہ و اللہ رسول آہیا دوست داراں و آ اللہ و اللہ رسولاں دوست دار۔ اے یک بلاہیں اعزازے۔ صحابہ کرام درہا حیران بوتن کہ اے کے بوت کت کنت؟ اے شخص ہر یکے بچار لوٹت کہ اے وڑیں بلاہیں اعزازے اے منا دیگ بہ بی و اے کار اے منی دستا بہ بیتیں۔ گڑا سہب کہ بو، واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جست کت کہ این علی رضی اللہ عنہ، کہ علی رضی اللہ عنہ کجیں؟ پدا ہمے حال دیگ بوت کہ علی رضی اللہ عنہ چما شکایتے ہا۔ وہدے توار کنگ بو، لوٹائینگ بو، گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی لعاب مبارک آئی چما جتنت کہ آئی چما ہما درد کہ محسوس کتگا پہکا ختم بو۔ اے ہم رسول اللہ صلی اللہ علیہ وسلم معجزہ چہ یک معجزہ ای۔ گڑا پدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہما بیرک دات اسلام و جنگ و پدا وہدے کہ مرحب، چونکہ یک بلاہیں پہلوانی ء، بلاہیں آئی یک نامے و توارے ہست جنگانی میدان ء، وت مرحب ہمے اول سرا کہ ہمے اعلان کو، دگہ یک صحابی مرحب دیما شت کہ آ مرحب جت و شہید کو۔ او مرحب ہمے گپ جت کہ قد علمت خیبر انی مرحب، کہ خیبر بزاں منا زانت کہ من مرحباں۔ شاکی السلاح، کہ من ہر وہدا سلاہ بنداں، بطل مجرب، کہ من یک ہنچیں پہلوانی آں کہ من تجربہ کتگینی آں، آزمائینتگینی آں، چکاستگینی آں کہ منی دیما کس ات کت نہ کن۔ علی رضی اللہ عنہ آئی جواب دات کہ انا الذی سمتنی امی حیدر۔ کہ من پدا علی رضی اللہ عنہ وہدے کہ آئی دیما دراتک، ہمے آئی وتی ہمے وتارا مطلب پہ گلات، وتارا ساڑات کہ من ہنچیں مردمیاں، من خیبر زاں، من جنگانی توکا من چکاسگ بوتگاں، من شری سرا زاناں۔ ہاں، حتی اے گوشتے کہ وہدے کہ جنگ چست بی من چو آسا بن گراں۔ ہمے مرحب گوشت، وہدے کہ جنگ چست بی من چو آسا بن گراں، بزاں من ہنچو پہ جنگا آمادہ و تیار باں، چو آس چون چست بی من ہمے وڑ چست و تیار باں۔ گڑا علی رضی اللہ عنہ آئی مقابلہ شت و ہمے جواب دات کہ انا الذی سمتنی امی حیدرا، کہ منا تئی دیم مقابلہ پاداؤک کہ منا منی ماتا نام داتا حیدر، حیدر کرار۔ حیدر کرار، حیدر شیر یک نامی۔ کہ پدا ہم علی رضی اللہ عنہ گوشی، کلیث غابات کریہ المنظر، کہ ہما شیر، جنگل شیر وڑا کہ آ ہیبتناکیں چہرہ آئی گوں، یعنی مردمان ترس چیر کپی۔ رسول اللہ، علی رضی اللہ عنہ گوشگائیں کہ منا منی ماتا نام منی ایر کتا شیر نام، و ہما شیرے کہ آ جنگلانی توکا آئی یک بلاہیں ترسی و ہیبتی ہستی۔ یعنی علی رضی اللہ عنہ آئی دیما پاد آتک، آئی ہرچی کہ ہما ٹہل و شان اتاں، آہانی جواب ہم علی رضی اللہ عنہ دات و پدا علی رضی اللہ عنہ مرحب جت و قتل کت و خلاص کت و پدا خیبر جنگ ختم کنگ بوت و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہما فرمان مطابقا کہ آئی جنگ بیرک دیگ بوت، رسول اللہ جنگ فتح خیبر بو۔ باقی، اچھا، ادا خیبر واقعہ واجہ یک دگہ چیزے ہستیں کہ اکثر مردم ادا یک باز تجاوز کناں حد چہ کہ خیبر دروازہ حضرت علی پا وتی دستاں پروشتا اور اے معاملہ، اے کہ تو اے چیز بیان کو، اے وا حقیقت ہے کہ یکیں وارا پچاڑینتگی مرحب۔ تو ادا باز جاگہ اے پیمیں معاملاتانی توکا مردم گنجائش چہ زیادہ جو ہستیں گلو کنتے۔ اے درگت، اے درگت، اے کہ آیا اے کافی نہیں ہے، اے جرات و بہادری واسطہ کہ اے وڑیں مردماں پچاڑینگ کہ آ انچکیں مزنیں دعویٰ کنگے، پدا ما ایکسٹرا آرڈنری وتی نیمگا چہ ایڈ کنیں۔ نہیں، ایڈ کنگ ءِ ضرورت، ما تاریخ گوشت کہ ایڈ کنگ ءِ ضرورت مارا ہچ نہیں۔ بلے چوش کہ اے تاریخی واقعاتاں، تاریخی واقعاتانی توکا ہما مردم کہ ہمے گپا، او اے چونائی ءَ ما چارتا، اے مئے بلوچی پہلوان کہ ہستاں ہمے کہ شعر گوشاں۔ کہ ہما وہدی تاریخی واقعاتانی کہ ذکرا کناں، بیانا کناں، آ پدا وتی ہمے گپ ءِ شودار کنگ ءِ خاطرا، ڈولدار کنگ ءِ خاطرا، مردمانی اشکائینگ ءِ خاطرا آئی توکا لہتے اضافات کناں۔ تاریخی روایتانی توکا ہم اے چیز بوتا، مطلب شیں بازیں تاریخی روایتاں ہمے چیزانی ذکرا کناں، بلے اگاں ما صحیح تاریخا بچاریں یا صحیح احادیثانی توکا ما بچاریں یا ہما سیرت کتاب یا تاریخ کتاب کہ آہانی اتھنٹسٹی شرینے، آ مطلب باور کنگ باں آہانی گپانی سرا، آہانی توکا ای وڑیں اضافی چیزانی ذکر نیست، بلکہ ہما چیز کہ بعینہ ہما واقعہ توکا بوتگاں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ کرام آ بیان کتگاں یا احادیثانی توکا آہانی ذکر بوتا۔ باقی علی شجاعت سرا، علی دلیری سرا ہچ وڑیں مطلب شک و شبہی نیست کہ آئی وچہ یکی آ درہیں جنگا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گون بوتگ گون۔ بدر جنگا کہ اولی سئیں مردم کہ آ جنگ میدانا ابتدا کنا، آ ہم علی رضی اللہ عنہ توکا گوننگو۔ نہ، شجاعت و مزن نام حتی سیدنا علی رضی اللہ قرآن مجید گوشی، هذان خصمان اختصموا فی ربه۔ و مفسرین آئی وہدی ذکرا کنا، آ گوشاں ہما سئیں مردم کہ آ اول سرا بدر جنگ میدانا دیما درتکا، آہن توکا علی رضی اللہ عنہ گونت کہ ای ہنچیں گروہے کہ اللہ رب العالمین واسطہ دیما درتکا تو جنگ کنگا۔ یعنی علی رضی اللہ عنہ شجاعت، علی رضی اللہ عنہ دلیری، و ہمیں وڑا ہرچ جنگی بوتا، درہیں جنگاں گون بوتا۔ الا تبوک جنگا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وت نادینت و آ ہم علی رضی اللہ عنہ دل توکا نوش بو کہ من پرچا ادا من نندن، اودا جنگ بوگائیں۔ پدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشت کہ انت منی بمنزلۃ ہارون من موسی۔ اور تبوک جنگا اگر ما بچاریں تو یکدم شدید گرمی اور خوراک کمی، آئیے حضرت علی حبا بچار کہ اے جنگا شامل وت کنگ نہ بیگی، پدا گوشگیں اور گوشگ بیتی کہ اے جنگا ہمینچو قلیل تعدادا ارماگ بیتگ کہ بعضی ارماگ انچو بیتگاں کہ یک صحابی چوستتا پدا دومی صحابی دات، یعنی انچو شدید خوراک کمی بیتا اور گرمی شدت بیتا۔ اے پیمیں جہاد میدان بھی حضرت علی وتی حب ایر کنگے، گو کہ نبی نیمگا چہ منع کنگ بیتا۔ ما شہادت گپ اے وجہ واجہ گوشتگا کہ ساری بھی، پرچہ کہ ما لوٹا کہ آئی تفصیل میں کرا بیان بھی۔ اکثر ما صرف ہمیں گپا کنے فجر نماز ابن ملجم حضرت علی شہید کنگ بیتا۔ تو پمشکا وہ پیسر بھی، ورنہ چونا منی دل ء کہ فضیلتان توکا حضرت علی علم حوالے بھی کہ انچو کہ حضرت نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ میں علم شہر اور علی آئی دروازگ ہے۔ تو حضرت علی فصاحت و بلاغت علمی حوالے چی بھی کم مارا راہشونی بکنے اور حدیثانی تعداد اگر شمارا یاد بھی اور صحیح حدیث گوشنتے کہ بعضیں صحیح حدیث حضرت علی چے روایت حضرت علی راوی۔ اے درگت ء کمے مئی راہشونی بکنے۔ اصل اشیں چونائی ء و ہمے حدیث کہ تو بیان کت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشت کہ انا مدینۃ العلم و علی بابها، ایشی بابت ء محدثین کلام کتا کہ اے حدیث مطلب صحیح ایں یا ضعیف ایں۔ گیشتر محدثین اے حدیث ضعیف گوشتا، بلے چوش کہ ای گپ توکا یعنی معنی حوالہ اگر ما بچاریں، یعنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم بوتا مارا علم آورتا و سر کتا دین ء، ہرچی کہ دین ء احکام بوتگاں، دین ء مطلب پیغامات بوتگاں اللہ رب العالمین ء یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء ہرچی کہ احکام بوتگاں، ہما رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء مارا اے زانت و سرپدی داتا۔ گڑا بسمجھ کہ ہما انت اصل علم ء ہما بنزہ یا علم ء ہما چمگ، سرچمگ اصل رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ صحیح، ٹھیک۔ پدا آہی صحابہ کرام انت کہ آ ہمیں علم ء مارا آورتگ و سر کتا۔ یعنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء ہرچی کہ فرامین بوتگاں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء ہرچی کہ احکامات بوتگاں، آ مئے کرا سر کنوک، آہانی منتقل کنوک ہمیں صحابہ کرام بوتگاں کہ آ احادیثانی روایات و مکثرین روایاتانی توکا مثال طور پر خلفاء اربعہ ہم ناما لہتے علماء کاریت، مطلب ابو ہریرہ رضی اللہ عنہ بوتا، عائشہ رضی اللہ تعالی عنہا بوتا، جنیں آدمانی توکا۔ و علی رضی اللہ عنہ ء حکمت و آئی حکیمی، و علی رضی اللہ عنہ ء فصاحت و بلاغت، و علی رضی اللہ عنہ ء قضا، آ قضاء حوالہ ء آ سک باز مشہور بوتا، حتی کہ عمر رضی اللہ عنہ بابت ء اے روایت کیت ایں، آہی سرا کلام ہست کہ اگاں مطلب قضاء فیصلہ بوتا، عمر رضی اللہ عنہ ہمیں گوشت کہ اگاں علی رضی اللہ عنہ مبوتیں اے قضاء فیصلہ ما ہلاک بوتا۔ یعنی اے وڑیں روایت عمر رضی اللہ عنہ تواضع نشانی ایں کہ آہی بازیں اے وڑیں ذکر کتگ۔ مثال طور پر جنینانی وہدے ہمیں مہر گپ ما شما جت، ہمیں وڑا عمر رضی اللہ عنہ ہم کمیں مہر مقرر کو۔ پرچہ قرآن مجید توکا قنطار لفظ اتکا مہر واسطہ۔ او قنطار یعنی کمیں مقدار گوشگ نی، سک باز مقدار گوشگ بی۔ گڑا ہمیں جنیں آدم عمر رضی اللہ عنہ دیما پاد ات کہ اللہ رب العالمین مئے واسطہ اے وڑیں حکمے ایر نہ کتا کہ تو ایر کنگا ئے کہ قرآن مجید توکا قنطار لفظ اتکا۔ اودا ہم عمر رضی اللہ عنہ وتی فتوی چہ ہم رجوع کن و پدا اے گپا ہم جن کہ اگاں مرچی اے جنیں آدم دا مبوتیں، جنیں آدم ہم منی چہ اے علما دیما تریں، اگاں اے ادا مبوتیں ما ہم یعنی اصل ایکسپٹ کنگ کہ منی توکا ردی بیت کنت۔ بالکل۔ اگر حکم دیمات ختم۔ بالکل۔ بلے ما چون کنیں، ما گوشیں حکم جو ہستیں نعوذ باللہ کمتر بی، مئی علم آئی چہ بوستر بی۔ پرچہ اصل بچار دین اسلام ء چونائی ء بنیاد کہ ہما چیزانی طرفا مارا وتی مسائل برگیں قرآن و حدیث۔ صحیح۔ قرآن و حدیث ء کجام وہدا، بچار عمر رضی اللہ عنہ یک فیصلہ دیگائیں، آئی دیم جنیں آدمے کیتیں، آ فیصلہ چہ قرآن ء رد کنگ ء دلیل ء پیش کن، عمر رضی اللہ عنہ برتری دمانا۔ بالکل۔ پدا ہمیں گپا جاں کہ اگاں اے جنیں آدم مبوتیں، ما ہلاک بوتاں۔ یعنی اے علم منا نیسا، جنیں آدم ہستا۔ و ہمے وڑا علی رضی اللہ عنہ وہدے کہ فیصلہ، قضاء فیصلہ، من ساریا گوشت کہ صحابہ کرام گوشاں کہ اقضی الناس فینا، کہ یعنی قضاء معاملہ توکا آ علم، آ زانت کہ علی رضی اللہ عنہ دیگ بوتا، کس دیگ نہ بوتا۔ صحیح۔ یعنی آ علم کہ علی رضی اللہ عنہ کرا بوتا یا قضاء ہما فیصلہ صلاحیت کہ آ فیصلہ چہ فیصلہ واسطہ ہم ترا دوئیں نیمگ ء گپ گوش دارگ لوٹاں، لہتے چیز تو وت آبزرو کنے، تو چارے، تو ہما فیصلہ تئی وتی یک تجربہ یا تجربہ بنیاد ء یا وت تئی توکا ہما صلاحیتی بی، ہما حق ء پجارگ ء، اے علی رضی اللہ عنہ اللہ رب العالمین ء داتگا اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء شاگردی ء اے علم علی رضی اللہ عنہ ء رستگ کہ علی رضی اللہ عنہ ء او بلاغت و فصاحت توکا، حتی گرامر توکا، حتی علی رضی اللہ عنہ ء شعر و شاعری ء ہم گپ استاں، علی رضی اللہ عنہ ء حکیمانہ قول و اقوال ہم استاں کہ آ باز شنگا ہاں، بازیں ہنچیں ہست کہ رضی اللہ عنہ نگوشتگاں، نامہ کنگ بوتگاں۔ بلے یعنی ای چیزا آ مشہور بوتا صحابہ کرام توکا، او آئی احادیث ہم سک باز روایت کتا چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، چہ مکثرین توکا ہم علی رضی اللہ عنہ ء نام گرگ بیتیں گوں، مطلب گیشتریں احادیث کہ روایت کتگاں، آئین توکا عبادلہ گونا، یعنی ہر عبداللہ بن عمر ہیں، عبداللہ بن عباس ہیں، او ہمیں وڑا ابو ہریرہ رضی اللہ عنہ کہ درستاں چہ گیشتراں، جنیناں توکا عائشہ رضی اللہ تعالی عنہ، و ہمیں وڑا خلفائے اربعہ ابو بکر، عمر رضی اللہ عنہ، عثمان رضی اللہ عنہ، او علی رضی اللہ عنہ ہم سک باز روایات کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحیح احادیث انت توکا مارا آورتگ و سر بوتگاں۔ انی وجہ ما گپ جنیں شہادت حوالہ۔ اچھا، شہادت کا اصل شیں بچا، عثمان رضی اللہ عنہ شہادت چہ رند یک بلاہیں فتنہ ای چست بو مسلمانانی میانا کہ آ عبداللہ بن سبا آہی بنیادا کہ آہاں تاریخ توکا سبعی ناما زانگ باں۔ وہدے کہ ای فتنہ چست بو و ہمے فتنہ کہ مسلمانانی میانا ہم اتک کہ طلحہ و زبیر وہدے علی رضی اللہ عنہ بیعت کو پدا بچے حج دورانا و پدا آ شتن دیم پہ مکہ و پدا اودا آہاں گوں عائشہ رضی اللہ تعالی عنہ شور و صلاح کت کہ ما چون عثمان رضی اللہ عنہ یک وڑیں جلیل القدریں صحابی و رسول اللہ صلی اللہ علیہ وسلم خلیفہ، میں خلیفہ بوتا، آہی کشت و خورا ما ہنچو یلہ بدیں۔ صحیح۔ آہاں ہم شور و صلاح کت کہ ما آہی بیرا بگریں، ہمیں وڑا معاویہ رضی اللہ عنہ ہم ڈیمانڈ کو۔ علی رضی اللہ عنہ چارت کہ منی ہنو چہ ہنوک بیعت بوتا، نوک ما مثال پر ہم منصب سرا فائز بوتگا، نہ حکومتی من رستا، او پدا آ درہیں لشکر ہمدا مدینہ مچ یک جاگہیں، آ چون مثال طور پر آہاں یعنی ای قصاص فیصلہ بوت کت نہ کن۔ چونکہ شورش باز سک زیادہ ہے۔ سک باز اور ادا ای بھی گوشگ بھی کہ گوشگ بیتن کہ ای جنگ باز ذکر بھی اور ما اشی وضاحت لوٹی بکنیں کہ ادا دوئیں طرف حق استا، ادا معاملہ استا کہ قرآن قانون قصاص گپ بہ گیا کہ بھئی قصاص فوراً گرگ بھی، مردم پدر ء، مردم نامینیٹڈ ء، اور ادا حضرت علی گوشگ آیا کہ فی زمانہ شورش ٹائم ہے، من کمو وقت بدیتا، ما چاراں تاکہ آسانی سرا اے معاملہ ڈیزالو کناں۔ لیکن منافق دوئیں نیمگا استتا تو اے شورش آس دیوک ہم ہمایتا۔ اے عبدالرحمن بن ملجم ای درہا ہمے سبعیان چتاں تو ای چہ ہماہان اتاں کہ علی رضی اللہ عنہ شان گوما احسان ہم سک باز کتگا۔ ای چما خوارج ٹولہ اتاں ای درہا۔ پدا بچا وہدے کہ صلاح نیمگا وہدے کہ دوئیں گروہ شتاں، ای ہرچی کہ عثمان رضی اللہ عنہ قاتلین اتاں، اشان زانت کہ اگاں ای صلاح نیمگا برواں و مئے سرا قصاص کہ ما کشگ بیں۔ حتی جنگ جمل کہ بو، جنگ جملا دوئیں نیمگا گروہاں ہمے فیصلہ کت کہ ما مدینہ یا کائیں، اودا یک فیصلہ یے گوں صحابہ کرامانی شور و صلاح ما کنیں کہ چون قتل قصاص گرگ بہ بی۔ ایشاں اے گپ کہ اشکو پرچا گون اتاں علی رضی اللہ عنہ لشکر توکا، آہاں زانت کہ اگاں اے فیصلہ کنگ بی بزاں ما کشگ بیں، آہاں ہمے درمیان شپا وت مت جنگے چست کت و ہمے جنگ ہم دیما شو۔ بلے ادا بھی حضرت علی معتبری مارا چارگی کہ آئی اے گپ سرپد بیتا، ہما کہ اشترے کہ پاد بھی برتا۔ و سیدنا عائشہ دیما ہما قولی بیان کتا۔ درست۔ اے بچار ہنو ما ہنو ٹائم انچو نہیں کہ ما ایشی مطلب وضاحت درست بکنیں، ما شہادت نہیں مگریں، بلے ما محرکاتاں گوشگایاں۔ حتی پدا کہ معاویہ و علی رضی اللہ عنہ درمیان کہ عمرو بن عاص و موسی الاشعری کہ چہ علی رضی اللہ عنہ نیمگا ات و عمرو بن عاص چہ معاویہ رضی اللہ عنہ درمیان ات کہ شان لوٹت کہ ما فیصلہ ای بکنیں چہ جنگ نہروانہ چہ پیش۔ نوں ای خوارجاں ہمے گپ چست بوت کہ چون یک فیصلہ یا دو مردم درمیان ودیں، پرچہ آ ہمے آیات وانت کہ ان الحکم الا للہ، کہ اگاں حکمے یا فیصلہ یے بیتیں، آ صرف صرف اللہ واسطہ ایں۔ و ہمے وہدا علی رضی اللہ عنہ مشہوریں قول کہ کلمۃ حق ارید بها الباطل، کہ ای یک حقیں گپے، بلے ایشی پشتے ہما پشدرا کہ آ گپا لوٹگا آ باطلیں چیزے۔ یعنی ایشی توکا ہچ وڑیں شکے نہیں کہ آ حکمے کہ ہرچی بیتیں آ اللہ رب العالمین بیت، بس دگہ کسی حکم نہ بی۔ بلے آہانی مول مراد چیا؟ آہاں ہمے صلح بوگا نیشت تاکہ ای دوئیں مسلمانانی گروہ درمیان صلح بہ بی او ای مسئلہ حل بہ بی۔ پدا گڑا عبدالرحمن بن ملجم و دگہ سے ہمے سبعی انت و خوارجہ انت توکا، اشاں ہمے شور و صلاح کت کہ ما سے صحابی، یعنی علی رضی اللہ عنہ، معاویہ رضی اللہ عنہ و عمرو بن عاص رضی اللہ عنہ، سئیناں یکیں روچا ما شہید بکنیں، آہاں بجنیں بکشیں۔ خیر، اما عبدالرحمن ملجم نیمگا کائیں، گڑا آہی علی رضی اللہ عنہ فجر نمازا آ شت و پدا ایشاں وتی گپ گوں کسا، گوں وتی جند ہمبراہ ہم اظہار نہ کت کہ ما اے وڑیں عملی کنگا ایں۔ و وتی تلوارش پدا زہر ہم جتاں، یعنی مسمومیں تلوار سیف آہاں گون ات گوں۔ و علی رضی اللہ عنہ فجر نماز مردمان پاد کنگا پیداگ بی و ہمدا عبدالرحمن بن ملجم علی رضی اللہ عنہ سرا وار کنت و آہی ادا پیشانی مبارکا وار کنت و آہی خون آہی ریشانی مبارک سرا کاینت گوں تو، او آ پدا توار ہم پر جنت و عبدالرحمن ملجم گرگ ہم بی۔ او پدا علی رضی اللہ عنہ آہیا لوٹائینیت وتی کرا ہم کہ آیا من تئی گوما چی بدی کتا کہ تو اے چیزا آتکگ من دیما کنگا ئے؟ آ گوشگا انت کہ من تک 40 روچا ہمے چیز فکر کتا، بلکہ آہاں پدا ہمے گوشت کہ ان الحکم الا للہ، ہمے دعوی و نعرہ آہن کرا چست بوتگا کہ ہر فیصلہ حکمی کہ ہستیں اللہ رب العالمین گن بس۔ و پدا آہاں ہمے لوٹتگ ات کہ چون ما ای مطلب عمرو بن العاص رضی اللہ عنہ، معاویہ رضی اللہ عنہ، علی رضی اللہ عنہ ختم کنیں۔ آ دوئیں صحابی اللہ رب العالمین رکھینت و بچارینتاں۔ و ای عبدالرحمن بن ملجم بدبخت علی رضی اللہ عنہ شہید کو۔ پدا علی رضی اللہ عنہ ہم ای فیصلہ دات و دگہ لوٹائینتی، گوشتی، اگہ ما شہید بوتان و ما وفات بوتان، گڑا آہی بکشے، اگہ نہ، بلتی تا ہما وہدا کہ من اگاں زندگ بوتاں، من آہی وتی فیصلہ درمیانگا وت کناں۔ یعنی ای یک بلاہیں مطلب پروپیگیٹ و یک فتنہ و فسادی آہاں لوٹت کہ مسلمان درمیانا بیتیں و آہاں گو ما ای سئین، پرچہ ای ہما سبعین تاں، یعنی عبداللہ بن سبع کہ ای ہما خاندان ء گو ہما فکر منوگر اتاں و آہاں آورت و وتی ہمے فکر کہ آہاں دی کہ مسلمان نوں صلاح نیمگا روگایاں، مسلمان مطلب شنگ کہ نوں آہانی ای فتنہ و فساد ختمی نیمگا روگایاں و مے سرا مسئلہ و مسائل آیگایاں کہ قصاص قائم بی، ما درا جنگ بیں۔ نوں آہاں لوٹت کہ ای سئیں مردماں، پرچہ عمرو بن عاص ہم چما فیصلہ کنوکانی توکا گون ات و معاویہ رضی اللہ عنہ نیمگا آیا۔ ابو موسیٰ الاشعری کہ چہ عراق مردمانی کوفہ نیمگا، علی رضی اللہ عنہ نیمگا آ مسئلہ تو پر درمیان آرت کہ آ تحکیم نامہ آ واقعہ زانگ بیت کہ آہاں گوشت کہ ما نندن و ای فیصلہ کنیں و ختم کنیں۔ نوں ای واقعہ علی رضی اللہ عنہ شہادت گا کہ عبدالرحمن بن ملجم دستا چی ٹھیک۔ گل چاروکاں، ادا ہلاسی نیمگا روگ ء کوشش کتیں کہ چمارتا کی سرپدی سر بکنی حضرت علی فضیلت اور حضرت علی شہادت حوالہ تو موتی جہد کتگ۔ امید ہے کہ شما وتی فیڈ بیک مارا المی دیتا۔ گل چاروکاں، ادا کہ واجہ مختصراً بیان کو آئینی مول و مراد اے سئے نفر اتا تاکہ سئے نفرانا ما شہید کنیں اور پدا یک شورشے برپا بیتے، بلے اللہ حکم چے حضرت علی وتی شہادت منصب شو سر بیت اعلی مقام گونا، بلکہ اے دو صحابی کہ رکینگ بیتاں اور شورش نہ بیت جو کہ خوارجانا لوٹت کہ شورش بہ بیت۔ بہرحال ہمے فکر گونا کہ اللہ رب العزت مارا شمارا آسانی بدا، آسانی بار کنگ شرف بدا، اللہ حرمین شریفین حفاظت بکا۔ اور گل چاروکاں اے یک دگہ چیزے کہ حضرت علی ذات اقدس موازنہ بکنے تو مارا گندگا کہتے ہیں کہ حضرت علی ہچ جاگہ آگے گوستگیں سہی خلیفہ آیانا چہ کمتر نہ بیتا، نہ آیانا چہ گیشتر بیتا۔ آ بھی صحابی رسول بیتگاں، ای بھی صحابی رسول بیتا۔ صرف خانوادہ نبوت جو ہستیں، چونکہ آ زامات بیتا، پدا ناکوزتک بیتا، آ فضیلت وتی جاگہ، بلے صحابیانی مقدارا ای درو یکا۔ ہچ عام مردمیا، یک پلیتے مردمیا اجازت نیست کہ آ صحابیانی نیمگا انگشت نمائی بکا، کیٹیگرائز بکا صحابیانا اور صحابیانی نیمگا تفرع بکنتے۔ انچو کہ مارا سیدنا علی دوست ایں، ہمے پیم مارا صدیق اکبر، سیدنا عثمان اور سیدنا عمر رضی اللہ تعالی عنہ دوست ایں اور امہات المؤمنین بھی مارا ہمے پیما دوست ایں۔ اور اگر کسے جنگ جمل ءَ یا جنگ صفین ءَ بچہ کاریت تو مات چکی معاملے، مات چکانی درمیان بازیں اڑ و بینت اور براتانی معاملے جنگ صفین، آئی توکا دشمن ءَ جستے من سمجھا نیتے کہ آئی چی آئی فکر لاحق ایں۔ ہمے فکر گونا اللہ رب العزت مارا شمارا آسانی بدا، آسانی بار کنگی شرف بدا۔ اللہ حرمین شریفین حفاظت کا۔ ہر مردمے لا کلمۃ اللہ واسطہ سر بکپے، اللہ آیانی گیب کمک و نصرت کا۔ اللہ ہر پیمیں فرقہ واریت ءَ چہ مارا محفوظ بکا، مئے ملک ءَ، مئے چاگرد ءَ محفوظ بکا۔ من نیمگا چہ رضا انگا زندگی ءَ وفا کو پدا ما و شما ہم دیوان بے، لیکن مراگش ءَ واجہ یونس وتی وشیں توارے گونا ہلاس کا۔ جی واجہ۔ درود پاک۔ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ کرنا نہیں ناراض کبھی ان کو خدا را۔ ماں باپ نہیں ملتے ہیں دنیا میں دوبارہ، کرنا نہیں ناراض کبھی ان کو خدا را۔ ماں باپ نہیں ملتے ہیں دنیا میں دوبارہ۔ انگلی پکڑ کے جس نے تمہیں چلنا سکھایا، تکلیف جھیل جھیل کے پروان چڑھایا۔ رونا تیرا رونا تیرا ایک پل بھی انہیں تھا نہ گوارا، رونا تیرا ایک پل بھی انہیں تھا نہ گوارا۔ کرنا نہیں ناراض کبھی ان کو خدا را، ماں باپ نہیں ملتے ہیں دنیا میں دوبارہ۔ کرنا نہیں ناراض کبھی ان کو خدا را، ماں باپ نہیں ملتے ہیں دنیا میں دوبارہ۔ ماں باپ ہیں زندہ تو کرو ان کی غلامی، ہر صبح و شام پیار سے دو ان کو سلامی۔ ماں باپ ہیں زندہ تو کرو ان کی غلامی، ہر صبح و شام پیار سے دو ان کو سلامی۔ ہر صبح و شام پیار سے دو ان کو سلامی۔ آج ان کا آج ان کا بڑھاپا ہے تو کل ہوگا تمہارا، آج ان کا بڑھاپا ہے تو کل ہوگا تمہارا۔ کرنا نہیں ناراض کبھی ان کو خدا را، ماں باپ نہیں ملتے ہیں دنیا میں دوبارہ۔ کرنا نہیں ناراض کبھی ان کو خدا را، ماں باپ نہیں ملتے ہیں دنیا میں دوبارہ۔ انگلی پکڑ کے جس نے تمہیں چلنا سکھایا، تکلیف جھیل جھیل کے پروان چڑھایا۔ رونا تیرا، رونا تیرا ایک پل بھی انہیں تھا نہ گوارا، رونا تیرا ایک پل بھی انہیں تھا نہ گوارا۔ کرنا نہیں ناراض کبھی ان کو خدا را، ماں باپ نہیں ملتے ہیں دنیا میں